صورتحال بݨی ہے، میں تہاکوں ویلھا منڈے دا سب کجھ میں تہاکوں ڈیٹیل سامݨے کر تے ݙسݨا چاہندا۔ ویلھا منڈا نا، ویلھا منڈا غلطی توں غلطی کریندا ویندے۔ اساں کئی ڳالھ نہیں آہدے پئے۔ جتنا ہو سکے ایں ویڈیو کوں ویلھے منڈے تک پہنچاؤ لازماً۔ ویڈیو کمپلیٹ ݙیکھسو۔ ول تہاکوں خبر لڳ ویسی کہ اساں کیا کمی پیشی، گلہ شکوہ انہیں کیتے تہاکوں آکھݨا چاہندے ہیں۔ ویڈیو میری اینڈ تک لاسٹ ݙیکھسو، ساری سمجھ لڳ ویسی۔ یوٹیوب چینل اشرف سیل ویلھا منڈا۔ تہاکوں ویڈیو شروع ݙٹھا تاں پتہ لڳ ڳیا ہوسی، میں تہاکوں اڄ کمپلیٹ ڈیٹیل ہک ہک منٹ دی خبر ݙیساں۔ جو وی معاملہ تھئے ساݙے نال، جیڑھا کجھ وی تھئے، اساں تہاکوں ݙسݨا چاہندے ہیں۔ تے چینل میری ویڈیو تے آئے ہوئے نویں تاں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک، شیئر، آئی لو ویلھا منڈا لازماً لکھ ݙیسو۔ تے باقاعدہ جیڑھا نا ویڈیو کمپلیٹ ݙیکھسو، تہاکوں سمجھ لڳسی بھئی کیا مسئلہ تے کیا صورتحال بݨی ہے۔ اینڈ تک کمپلیٹ ویڈیو ݙیکھسو۔ جیڑھا نا دوستو، ݙیہدے کھڑے وے، میں اتھاں آیا کھڑا سپیشل تہاݙے کیتے ہک ویڈیو گھن کے آیا ہاں۔ ہک مسئلہ ہک بݨ ڳئے چھوٹا جیہاں، میں کوں تہاکوں شیئر کر گھناں تاکہ تساں میرے ویور وی ماشاءاللہ کمپلیٹ ویڈیو میری ݙیہدے وے، ماشاءاللہ میں بہت بہت شکریہ ادا کرنا چاہندا تہاݙا۔ تے جیڑھا وی ویڈیو میرا نواں بندہ ݙیہدا پئے، میری ویڈیو کمپلیٹ اینڈ تک ݙیکھسی۔ گلہ شکوہ ہے ویلھے منڈے تک، تاکہ ویڈیو ݙیکھسو میری، جتنا ݙیکھسو اتنا میری ویڈیو ویلھے منڈے تک پہنچسی۔ ساری کمی کوتاہی سب شے جو وی میرے لو ڳالھ جیڑھا معاملہ سیٹنگ بالکل اے کوڑ کائنا ہوسی، بالکل ریئل ڳالھ کریساں۔ ثبوت ہی نہ میرے کول ہے پئے، میں تہاکوں ثبوت ݙیساں۔ سڳدے وے اتھاں باغ چ آیا کھڑا میں سپیشل۔ اے ٻوٹا تاں نیو سینری دا، اے فائنلی جیڑھا نا ترٹ ڳئے۔ باقی ویڈیو دے نال بݨے رہسو۔ ویڈیو دا ٹاپک تاں پتہ لڳ ڳیا سی کہ میں کیا صورتحال ݙسݨا چاہندا تہاکوں، یکے بھراویں کوں۔ تہاکوں وی پتہ چل ونڄے ویلھے منڈے دے بارے، کیا ویلھا منڈا ہے، کیا صورتحال ہے، کیا ݙکھالا ݙیندے، کیا سیٹنگ ہے، صورتحال کیا ݙیندے۔ او میں تہاکوں ڈیٹیل کمپلیٹ اینڈ تک ݙسیساں۔ تے ویڈیو میری دے نال اینڈ تک بݨے رہسو۔ باقی بہت بہت شکریہ، محبتاں ونڈیندے وے، تہاݙا سارا شکریہ ادا کروں، جتنا شکریہ ادا کروں اتنا کم ہے، کیونکہ اتنا پیار سپورٹ کریندے پئے وے۔ ݙیکھ سڳدے ہو اتھاں کرے کھڑا، گرمی فل ہے، کم کیتے تے سارے سویرے ڳئے 8 وڄے، تے اتھوں ہݨ فائنلی جیڑھا ولیا ہے۔ تے ول میں کہ ہݨ جیڑھی ڳالھ ساݙے اندر راز دفن ہے، او راز کوں اڄ کڈھݨا چاہیدا ہے۔ اساں ویلھے منڈے تے بہت ہی ناراض ہیں، بہت ناراض ہیں۔ شہزاد بھائی، اساں تہاݙے تے ٻہوں ناراض ہیں۔ ناراضگی اساں تہاکوں پیش کرݨا چاہندے ہیں۔ جتنا ہی ویڈیو بھرا ٻہن، آئی لو ویلھا منڈا لازماً لکھسو، کیونکہ اساں ویلھے منڈے تے ناراض ہیں، ویلھا منڈا ساݙے نال زیادتی کریندا کھڑے کہ زیادتی، زیادتی اے کریندا کھڑے کہ انہیں ویڈیو اپلوڈ کرݨ the time table ہے، ساکوں سمجھ نہیں آندی پئی۔ اساں کم کوں چھوڑ کے آنے ہیں۔ کم اساں گھر دا جیڑھا کم کرنے، مستری نال کم کرنے، امبیں دی تروڑی کرنے، او تاں چھوڑ کے آنے، ویلھے منڈے سپیشل ویڈیو ݙیکھݨ لڳے۔ اینی ٹائم ٹیبل کوئی سمجھ نہیں آندی پئی کس ٹائم اپلوڈ کرنے۔ کئی ویلے 8 وڄے اپلوڈ کرنے ویڈیو اپݨی ولاگ، کئی ویلے 10 وڄے اپلوڈ کرنے، کئی ویلے 1 وڄے اپلوڈ کرنے، کئی ویلے رات دے 9 وڄے اپلوڈ کرنے۔ یار ریکویسٹ ہے، ویلھے منڈے تک ویڈیو پہنچائی ونڄے کہ اساں تیری ویڈیو، اساں تیرے ہیں فین، لیکن توں ساݙے نال زیادتی کریندا پئیں۔ توں ویڈیو دا ہک ٹائم ٹیبل رکھ تاکہ ساکوں وی سمجھ لڳ ونڄے کہ توں ویڈیو کیڑھے ٹائم اپلوڈ کرݨا نہیں۔ جتنا ہو سکے جیڑھے ویور ہن ویلھے منڈے دے، سارے یار ویڈیو انہیں تک پہنچیسو۔ ایہا ڳالھ ہے، گلہ شکوہ ایہو ہی اساں جیڑھا کیتے تہاکوں۔ باقی ویڈیو اینڈ تک کمپلیٹ ݙیکھسو یار، مہربانی تہاݙی۔ تے ویلھے منڈے دا ناں ضرور لکھسو۔ باقی لو you تھی ڳیا، اتھیں اینڈ کرنے پئے، گرمی کافی ساری زیادہ ہے۔ باقی محبتاں ونڈیندے رہسو، ان شاء اللہ تعالیٰ نویں نویں اساں ویڈیو گھن تے آسوں۔ تے بہت ہی جلد اساں ویلھے منڈے کوں ملݨ والے ہیں۔ گلہ شکوہ جیکا دور تھی ویسی اوں کولوں۔ تے باقی ویڈیو اینڈ تک ݙیکھسو ساری۔ اللہ حافظ۔ کل ہی ٹائم اساں ویڈیو اپلوڈ کرنا شام ٹائم، تاکہ ٹائم ساݙا جیڑھا ڈیٹیل ریئل ٹائم بݨیا کھڑے شام والا۔ میں شام کوں ویڈیو اپلوڈ کرنا، باقی تیرے محبتاں ہی ونڈیندے رہو، تے ول اساں ویڈیو اڳتے بڑھیندا۔ تے ساکوں ݙیسو اجازتاں۔ اللہ حافظ، بائے۔